እዚ መደብ ሓንቲ ዓለም እዩ ኣብዚ መደብ ብፍሉጥ ጸሓፋይ መምህር ኣማኑኤል ሳህለ ዝተጻሕፉ ጽሑፋት እናባኹም ነቕርበሉ ሰሙናዊ መደብ እዩ ክቡራት ተኸታተልትና ነዚ መደብ ንምክትታል ወትሩ ሰንበት ናይ ንጎስ ሰዓት 11 ቅድሚ ቀትሪ ቆፀራኹም ምስ ሃርሞኒ ሜድያ ይኹን ኣቕራቢ እዚ መደብ ንያት ሚካኤል ሰናይ ምክትታል معبالة أب التحسسبا كل نجر تميل كامس تريو نابتي نايت انتاو بهارياتو يو كملس دلي مالت نحد السفرة أتخلتي تميل كامس تريو جزي وسيدو نابندا أتمانن أنا تونيو زلوات إتابو بقيلو زنبر قرون فرتا دما باشاخون كالي تسمى معوز بقالت صحيين قدقاتن يتكا عارز قولو خلو سراح وي مسرح نابت انتاون مبقلاون بحرياتو نخملس جزي وسدن لو تنخمت دفائي وي انقصاص حيلي يدلي ازي يونيفرس التفلالي برتعزلو انرجي وي ساعات انت زقودلو ناب معنى قوتو متوعز نيرو اذا كنت زي بجريخ انتروبي بحال ناب تزامد سقطا يلوط مالتيو تم بالن ندحريت مقعزن دارقا كل حديو ودي سب نخلوط قدن كحسب على بزي محساب مالت نتي بدا ما نفسي زمرح أمرو ننوح تميدو مزريو معبالة كرياي كيلن نودي سب نايا أمورو دو مباليو ننوح جزي كابي بعدتن جاكان كم زي واتسز قورو أبي بعدتن جاكان من بارتو عميو أمرو خابو زحي حسبن أيدك من حراي أمرو خاس أيدك من يخون أكندو جن أكلات كايدك ميو مالت سان قستي مهيسكا فلاص اوريركا نتاكابخان لعلي تغوي عغازين تقتلا ولو معلتي دحري اخد غوي توعل بدخان تسنيفكا مس ودكا دراركا خحاسكا نبعت ختملس نامرو خاسرحكا تونጫفي ነገራት مهيسكا انت تنبرجن دويلكا خلخا فلاصها وريركا مقتلكايا دخامكا مقطبكا تدريركا دما محدركا حدا اوان جن كتحسب جميركا أمورها سلامنتاي زبل حدش أمل أمتيو سلامنتاي زدكم سلامنتاي كم زي جبر وزتا أمره ودسب نخ حسب ليو تفتيرو سلازا حسب كاكوايو كاست خسرح زخالكا سلا التفلاسف كايو وانشف ويكينات كتتر زخالكا كم زب بمقباركا نعيلة نجيرها بمرر كيلكا نابتي زغطسلنا يمنع بالة درجة ما ديبكا يخون نبر كلت عينتا تحساسوا دما لو أب ماريت التمركزة بحد وجن أب تشبطون ساينساون سينموغتاون أب تعزبتن مرمرن هي صوت تنان التمركزة دما بخلو وجن إتي أب بعت زنبر هادناي إتعجازين قريفات تقطع الزركلا أمونا يتميتن موتن دبنا كان صلالوهم كله نتصحي وين ورحي كما خراز بالحساب متيو يخون نتهم مسدك سنة بأمرو إن تمالالسو زناو صوت زنابور منافستي لمنوام يخوني انتاي دا مخجبر كالي أبي بعت زنبر هذا نايجن بزعباتا قوي حزا ويكقتلا زي كالا زنبر عجازين كحسب كله أنو كاب إجري انت زي يركب كوا توريرو زركبان زواجان بلح نجر زي سرح زبل حسابات متيو يخون كاب تعزبتون كاب مرمرون زمن جوا زمتت أنا زقترن من تكسر حكيلو اقرو خي زوترة كم اقرو خوينو زلا أخوخ كينات ميزو تعويتون تدريرون كمتي حسابات نخونتات تسألوه كونتات دما نحساباتي تسألوه يم نعلم ويمريت مسرتها وكونتات مسن عزب اتمسرح عبد المسفان نايت بقوع ناي مرعام كإلت زلوه سرفايفال أبزف في تست اتمسرتيو بحثيرو أبز عالم زنبر كل سبيخون وي انسسا وي بغلي زواطو سلازقبري زنبر زلو زواطو خنبلن كلنا نتين هيوتو زعقبو قصل نزهو كم زنبرن زفرن زقبرو من قدي وي بالحاتي وسد مالتيو جنك زواطو غير خلوز طفقون نيريو من البات نتي زواطو بالحات وي حسابات وي رخبت قرون غيرو سلازي تتقملو كخوني خليو وي كا نخد قملو اخل بقعات زي تري نيرو كخوني خل
ወይ እውን ብዘይፈልጦ ኩነታት ተሰኒፉ ይኸውን ይኽእል። ወዲ ሰብ ንህይወትን ናብራን በዚ መንፈስ እዚ ተደሪኹ ክሪኦ ከሎ ግድን ህይወቱ ዝዕቅበሉን ሓድጊ ገዲፉ ዝኸደሉን መንገዲ ክደሊ ይግደድ ነይሩ። ከይቀደመኒ ከቕድሞ እዩ ነይሩ እቲ ኣገባብ ትምስ እትብል ስለ እትብላዕ ወይ ክትቃለስ ወይ ከዓ ክትሃድም እዩ ዘዋፃካ። ነፍስኻ ንምዕቃብ ሓድጊ ንምግዳፍ ኩሉ ዘዋፃካ ክትገብር ናይዚ ዓለም ሕጊ እዩ። ኣብ ከምዚ ዝበለ ኩነታት ወዲ ሰብ ነቲ ናይ ምግባትን ምዕማፅን ዝምባለ ከም ኣማራፂ ዘይብሉ ኣካይዳ ገይሩ ስለ ዘቐመጦ ኩሉ ናይ ወዲ ሰብ ፖለቲካዊ ይኹን ቁጠባዊ፣ ስጋዊ ይኹን መንፈሳዊ፣ ውልቃዊ ይኹን ማሕበራዊ ተግባራትን ውጥናትን ካብዚ ናይ ምግባትን ምኽዕባትን ምዕማፅን ዓንኬል እዚ ክወፅእ ኣይክእልን። ኩሉ ክነብር እዩ ዝቆራቆስ። ነቲ ከይነብር ዝኽእሎ ድማ ብተፈላለየ መገድን ብልሃትን ገይሩ ካብቲ መንገዲ ከኣልዮን ከድክሞን ይፍትን። ኣብ ላዕሊ ዝረኣናዮም ሃደንቲ ናይ ወዲ ሰብ ነባሪ ቅርፂ እዮም። እቲ ሓደ ኣብ መሬት እቲ ሓደ ድማ ኣብ ስነ መጎትን ብምምርኳስ ህይወቶም ክመርሑ ክኢሎም። ይኹን እምበር እቲ ኣብ መሬት ዝኣምን ዝነበረ እኹል ዘናብሮ መግቢ ክረክብ ብዘይምኽኣሉ ንኽነብርን ንኽፈርም ማለት ግድን ናይቲ ካልኣይ ሃደናይ ኣገባብ ኣተሓሳስባ ካብ ምኽታል ከመልጥ ኣይከኣለን። ኣብዚ ዓለም ኣንጻርቲ ንቡር ናይ ወዲ ሰባት ኣተሓሳስባ ዝኸዱ ሰባት እንተዘይህልው ነይሮም ዝኾነ ማሕበራዊ ይኹን ቁጠባዊ ወይ ቴክኖሎጂካዊ ለውጢ ኣይምተራእየን። ኣንጻር እቲ ዝውሕዝ ሓሳባት ምኻድ ማለት ነቲ ዝነበረ ምፍራስ ዘይኮነስ ንዕኡ ዝብድህ ሓድሽ ነገር ምትካል ማለት እዩ። ዝኣረጉ ሓሳባትን እምነታትን ብሂላትን ነቲ ናይ ምምርማር ምድህሳስ ምትንታን ምፍታንን ኣእምራዊ ድራኸታት ስለ ዝዓፅውዎን ዝደፍንዎን ኣብ ድሕረትን ድንቁርናን ዘለዎም ጽልዋ ኣዝዩ ዓብዪ እዩ። ከምቲ ኣብ ላዕሊ ተጠቕሰ ናይ ወዲ ሰብ መሰረታዊ ባህርያት ኣብቲ ናይ ምግባትን ምዕማፅን ከይቀደመን ንኽቕድሞ ዝብል ደመ ነፍሲ ተመርኮሰ ብምዃኑ እቲ ሳይንሳውን ስነ መጎታውን ኣተሓሳስባውን ውዒሉ ሓዲሩስ ነቲ ናይ ወዲ ሰብ ኣሉታዊ ባህርያት ምግልጋሉ ኣይተርፎን እዩ ዝብል ርእይቶ ክለዓል ይኽእል እዩ። ከም ሓቂ ወዲ ሰብ ብሳይንሳዊ መንገዲ እናተመርሐውን ነቲ ምህዞታቱን ርኽበታቱን ኣብ ሕማቕ ክውዕሎ ይኽእል እዩ። ከምኡ ስለ ዝኾነ ግን እቲ ምሕሳብ ምምርማር ደው ክብል ኣይግባእን። ከመይሲ ኩሉ ማሕበራዊ ይኹን ቁጠባዊ ወይ ፖለቲካዊ ምዕባለታት ኣብ ዓሚቕ ምሕሳብን ምርምርን ኢላ እምበር ኣብ መሬት ኣጉል እምነትን ተመርኮሰ ኣይኮነን። ኣብ መሬትን ኣጉል እምነትን ስምዒትን ተመርኮሰ ኩሉ ውዒሉ ሓዲሩ ድሕረትን ድንቁርናን እዩ ዝዕድም። ናይ ምጥርጣርን ምልውዋጥን ናይ ደጋግን ካብ ምምርማርን ባህርያት ስለ ዘይብሉ ነቲ ናይ ምሕሳብን ምትንታንን ኣፍ ደገታት ብምዕፃው ናይ በይኑ ዝኾነ ሕልማዊትን ምትሃታዊትን ዓለም ይፈጥር። ናይ ወዲ ሰብ ሰብኣዊ መሰላትን ክብርታትን ፍትሓውነትን ማዕርነትን ተፃዋርነትን ድማ ኣብዛ እተጠቕሰት ዓለም ፈፂሙ ቦታ ክህልዎ ኣይክእልን።